منی تصویر بیار کرا، سمر چہ لائیو میں دا کاراں، ڈیسک ٹاپ سرا چہ لائیو میں وت چاران کراں۔ انی ما کودا و اے روم ء چیا ما ایر کناں، ما بچارتی، اگاں نہ ما انسٹاگرام بھی ایر کنانی۔ اودا چہ شما استفادہ کنتی و بیایت روم توکا۔ وتی سنگتاں دعوت کنے کہ گروپ گیشتر بی، وشتر، انجوائے گیشتر مردم گری و کم کم انشاءاللہ اگہ باز بیتاں و شر شر جائزے ما دے ایر کنے۔ و آ کسانی کہ لیب باز شر بیت و شری سر لیب کو از لحاظ تکنیکی یاری و دگہ چیزان توکا لیب شر بی، انشاءاللہ دیما تورنمنٹان توکا معرفی کننے کہ بروں اودا وتارا پیش بدارن و بلوچ کمیونٹی توکا یہ بیت کہ یعنی گیم توکا پیشرفتی بی مئے واسطہ۔ حتما شے جدی بگرے و جدی مارا چو تیلانک دیاں کنتا و دیما۔ اوکے، تئی تصویر جت۔ او بزانن ما و نکتا اس۔ راستی نے تئی اے چی نیست، URL نیست، URL گپتے زاپے کتے او دا شرطے اتکگے۔ ہما سنگت کہ اشکی آئیں آن لائن ہے۔ ہما نے میں کر چی لیب کتی گو۔ کمبٹ، ہمیں، امیر۔ پتہ گجر یعنی ماشاء اللہ بلوچی لائن۔ آہو، بلے ادا چے نہ بے، مجبور ہما رنگ بیارانی پتہ کاتی بکنه، چونڈے بکنانی۔ ونڈو نامی کن اشکی۔ من اڑے ویب کم منی حالا زیرگ لوٹی چو وش نہیں۔ ویب کم زیر راتر بے پاس ایشی مازین نہ کوئی ویب کم کیفیت شر یعنی مننگ شر نہیں۔ ہمیں تئی شر ہے، ہمشی شر، ہمشی حساب یعنی چیزی زیر۔ اے ما زو فکر 1 میلیون نہیں تقریباً یک کیا۔ من چو یکے گوشتہ ناکوزتک پاکستان ء۔ انی بلے ما چی گیشتر رندا آیاں میکروفون ء، چی کہ میکروفون آواز کہ شر بی وشترے نا۔ تصویر خیر انگا موبائل وش۔ کم میکروفون شوق بی بی؟ نہ، ویب کم جدا کنم۔ انی میکروفون ما لوٹائیں تا۔ نوشہ بیتیں۔ تی تصویر ما کجا ایر بکناں، چپ ء راست ء؟ تصویر چوشیں نا۔ یعنی وتی کے برزی کنے۔ چپ ایر کن، تئی دیم راستی نیمے نا، منی دیم راستی نیمے نا، تئی دوئینانی رخ یا نیمے۔ ہمود برز جال کا، بلے ہرچی کنے دوئینا برز جال کا۔ تو تئی تصویر برز ایر کا۔ انی ظاہر ہے نا۔ سلام کی بازی شروع میشه؟ آئی بچکی پیام داتا۔ وعلیکم سلام جگر، بازی انشاءاللہ شروع بیت۔ انی روم میں ایر کن، دنگہ روم ایر نکتا۔ ما نوکی روم ء ایر کنگا و ایشی کدام حتی ہمیں کامنٹاں توکا ایر کناں، وت سنگت کسی بگوش۔ بلے جاننت روم شی ایر بیگی۔ اشکی تو وتی پیام بدے سنگت منگت ہرچی آئیگی۔ سلام دیں شا پین کا بلے منام گندنتے لائیو توکا۔ ظاہر نہ دنا۔ چیا؟ تئی چی ظاہر نہ؟ سلام چی چاہتا تو کا، چاہتا تو کا۔ روم، اوکے۔ لیویک کی کنانی کہ من زاناں بچک باز نہ، بلے اپار گوئی۔ کایاں۔ منی صدا انی روگے لائیو توکا؟ تئی آؤ نا۔ کوبلی بجن مجنانی تیالا۔ چند نفری بکنانی بارے گروپ چیز چکا۔ یا بری تکیہ کنانی۔ تکیہ بجن، او تکیہ بجن، اور بچک مچکاں ہوشے بیٹی کایاں۔ تکی کنانی نام، نامی کنا۔ عاشقی کمار۔ مطلب چات کنگو بچکاں گستا۔ نامی کنا بلوچی۔ کودی سرا بدے ہم ادے بارے ہمیں چیزاں فکر ہیں۔ کودی؟ ہاں۔ من نزاناں کودی دے چتو بی، کودی مدے چتو بی، ما کودی ما مدے، اگہ دگہ یکے مثلاً ڈنی کے اچانک چو وتی متی چو چارگیں روما مار بگندی یکے پتری گوں۔ آئین بلکہ پینگ شرتر، بلکہ پینگ 20 ہیں، مئے ملکانی پینگ 100 ادرو برز ہیں۔ ہاں، گڑا ڈنی ہے نا، اگہ وتی بلوچ با مشکل نہیں انت کہ رمزی کنا، ارے چی بکنا نی رمزی۔ پاسورڈ the story ایر کنا، رمزی کنا۔ 98765۔ رمز اشی ما ایر کو، روم ایر بیت و من وتارا چو بی ادا کناں نا۔ اوکے، گروپ رمز چی ایر بیتا، لائیو ہرچی گون گندگی نی، وہ گندگی نی۔ ادا کہ لکھتا نامی بلوچی اور رمزی استنا 98765۔ رمزی ایشیں۔ اگہ نہ، ای I D کہ ادا لکھتا، I D بجنے و کاریتے۔ کوشش کنے ایشی ادا استریم لاپا۔ گروپ لاپ شور ہیں۔ ادا چت توکا بگوشی اشکی، کئے اشکی۔ آو، گوشگانی۔ کدا پارسی بلکہ ہے نا، من لکھگانی انگریزی۔ آو، پینکا۔ نیم مسلم بلوچی۔ اے رمز تو بغیر نیم بلوچی رمز رومے۔ ہاں، بلوچی ہیں بس۔ رمز نہیں۔ آنی ملوٹے استوری ایر بکنا، استوری تو کمی دوینا ایر بکنا۔ در چیزانی لگ۔ ہاں۔ من نزاناں، تو بزان، لائیو تئی دست ءَ۔ اے گوشی اشکی تئی آواز نیایگ، کسہ چی ایں؟ اشکی گوشی پچ کناں، منی آواز نہ روگ۔ آواز منی ہم منی ہلا نشت۔ وای۔ وای جی، آواز جرند بند بیتا۔ بشکی آواز بند، بشکی اشکی نا۔ سنگت ببخش، منی آواز بند بیتا، ما ایشی حیال نہ بیتگاں، ما اودا چی اڈ کنگ بیتگاں۔ انی آواز منی پچے، ایشی نیم استنا بلوچی۔ رمزی استے 98765۔ اگاں نہ شما روئے اودا رومے توکا I D جنے، I D ہاں لکھتا، من لوٹش پن بکناں، پن نہ بیگیں، بلے انسٹاگرام توکا ہم ایشی لکھگیں۔ ونی وت زانے اضافہ بیت۔ ادا چہ من ریکویسٹ دیاں ہر یکے کہ مثلاً ہست منی فرینڈاں لاپا، من ریکویسٹ دئیگانی وت۔ ریکویسٹ ما شمارا دیاں، بلے شما وت درو گروپ لاپا ئے، گروپ لاپا مبیت درائے تاکہ ما شمارا ریکویسٹ بدیاں۔ یکے واسا لائیو لاپیں۔ خیر، اشی ٹیم انگا ہستیں، 2 ساعت ٹیم داتا، بلے کوشش کنیں شما جلدی بیا ئے پدا۔ انی تو موبائل سر اشکی برچ آواز آئے گی منی نا؟ صبر، استوری ایر کن، پدا چارنی۔ اشی یہ کر کناں چتا۔ پدا گیم یہ نیم کناں شرترین۔ باز اشتراکی لائیو کانسل بیت، چیا کہ آئی واسطہ مارا پیسرا 1000 دانہ سبسکرائب گرگی ایں۔ و انی لائیو بلے اجرا بیگیں، استریم تو بگر روما ما اجرا کنگیں، بخشی چینل توکا، بخشی چینل من آئی ڈی ایر کناں، حتماً برو لائیو چا بخشی چینل بچار تا، من وت ہم ہمودا ہستاں، لائیو چہ لائیو توکا ہستاں، او چہ بیت بچارتی و رومے تو بگر آئی ڈی ءُ رمزا ما ہمدا شمئے واسطہ ایر کناں، ہر کس لوٹی بیت رومے توکا ہم شرکت بکن، ہمدا اے کداں اے چیزانی وارد بکنت رومے و بیائے شرکت بکنت روم توکا۔ سنگتاں، روم ایر کنگ بیت، روم ءِ نام ادا ما لکھانی بلوچی و کودی استنا 98765 و دگہ اگاں شما لوٹے I D بجنے، I D ہاں لکھتگی و لکھانی ہم آئی بجنے، بیایت روم شرکت کنے۔ من شمئے منتظراں۔ اوکے۔ سنگت ہرچی کہ استریم چارگیں، بیایت استریم یل دیت۔ شما باز باز منتوار، شما استریم چارگے، بلے انی یل دیتی، بیایت دا شرکت کنے۔ و ہرچی منی فرینڈیان لاپ است، من ریکویسٹ دئیگانی، گروپ لاپ مبیت تاکہ شما واسطہ ریکویسٹ دیت۔ و یک چیزے دگہ، اگاں شما واسطہ بلوچی حروف کوچک بچارے، اولی حروف کوچک نہیں، حروف بزرگ۔ یہ چیز بچارے کہ اگہ مشکل کتی گڑا بزانے آ مشکل چہ کجے نا۔ شما بلے اگاں I D روم ءَ بجنیت تو یکسرے کاریت دگہ، لازم نہ نا پدا چوی اچیا بجنے۔ یکے اتکا، مرتضی نام اتکا۔ روم توکا؟ ہاں۔ آ دگہ بچکانی منتظر، بچک نیا آئینی بزگ ای ہم دمب۔ 53، 58۔ انی ابر نہ تو نے بکنے گو بچکاں ہمدا فعلاً۔ من ان ابر کت نہ کناں، من چوی جزے یا چیاں ہیں۔ گندوک، من لائیو استریم توکا ابر آئیں، بچک اگاں گندگ ءَ منی ابر ءَ چی ءَ لائیو ءَ اشکناں۔ ہاں۔ بلے آ کسی کہ من لائیو توکا، لائیو توکا من ترا ریکویسٹ ہے۔ یک کہ حد پد درت شو۔ من تو نہ گونے ابر بکناں۔ تو روم توکا، ہاو، تو تری بیا، تو چی بیا، تو چیاں ابر آئے نا، ڈسکورڈ ءَ۔ ما ڈسکورڈ ءَ ابر کناں، من لوٹاں روم توکا بیاں لائیو بکناں۔ تو بیا، روم تری بیا، مشکل نہیں۔ آنش من کایاں، من تو نہ نی ابر بکناں، قبل کہ لائیو روم شروع بی بی۔ تو ہاو، بیا، تئی ابراں کت نہ، میں تو دگہ چیزے چارگ۔ خب چرا روز جمعه گذاشتی که روز جمعه همیشه مشکل نت داریم؟ کجاستی لائیو ما نمی‌بینی؟ یک سک شاکی اچ۔ شاکی مبیت، تو زانے ما انی اچھے جاگے زندگی کنی، یہ مشکل ہست، ضرور ہست۔ انی دو نفر اتک شرکت کنگی۔ ما منتظریں یہ دگرانی فورتنائت روم ایر بکنه، فورتنائت روم کجے؟ فورتنائت او کس لائیو نہ کندرو۔ پابجی پہ زور در گپت ایک دو نفر۔ ریکویسٹ دے، ریکویسٹ داتا۔ شمارا آ کسے کہ انی، خیر من نزاناں منی آواز اشکنگے، شما نشکنگے، ہمے کہ روم لاپا اے۔ شمارا اگہ فرینڈ ہستیں، وتی فرینڈاں انوائٹ دیت، بلے کاینت۔ منی کرا خیر کس نیستیں۔ آ کسے کہ روم لاپیں، انی گندگیں، بگوشیت کہ وت سنگت دعوت بہ، سنگت بیائیں۔ یہ دو نفر واسطہ من روم ایر بکن، ایشی واسطہ من تیدی ہم ایر بکتیں شر را۔ نہ، کائیں، کائیں، صبر، من بچکاں گوشگاں، بلے کمو طول کشی، پرواہ نہیں۔ من بچکاں گوشاں نی کائیں درو ہور باں۔ 2 ساعت خیر مہلت است انگہ باز ہیں۔ لیے لائیو لیوک کے 20 دقیقے بس ہیں۔ نہ، گروپ پنی ادا نہیں، ادا بیتے نہیں، ما اسکواد ریتکگا۔ آ ٹیم کہ ما لائیو بیتیں کسے، ما اگر روم ایر بکتے 100 جاگہ 200 اتکگا۔ یہ میں سنگتان توکا۔ انو پیسر ما لائیو کتا۔ ہاں نا، آ ٹیم انو کس لائیو آنے چچو مدت انی کس اسا سنگتی نہیں، اما پیسری کے سنگت کہ واقعی میں وتی اسکواد بیتگ آستا۔ آ بلے درو آف لائن کس لائیو آنے۔ آو، لائیو آنے۔ اکرم، تئی سنگت ہرچی ہستیں، خدا بخش، جمیل، جاوید، ہرچی ہستیں، درستاں دعوت دیاں کو۔ درستاں ریکویسٹ بدے بلی کائنت روم لاپا۔ ہمیں روم لاپا چہ ریکویسٹ دے وقت کائیں اکثریں۔ فورتنائٹ جگر، بلے اوشانی باز لیب نہ کنگا ہے مردم۔ فورتنائٹ وش، بلے فورتنائٹ انی مئے بلوچانی کردن کے جان گپتا۔ فورتنائٹ اڑے مرچ منی وتی حرام ہے، اسے پنگ چیا منا کوشت نیٹ گوں۔ آ پدا غویہ نہ تو لوٹی اساں، اشاں چہ گیشتر۔ ہاں؟ فورتنائٹ پدا غویہ نہ تو لوٹی۔ چاہ ہمیں کوٹ تک کرے چاہ روان بدے۔ چاہ شما ہلاس بیتا۔ ہاں نا، نوکی من رٹیں۔ ہاں۔ نوکی خبر نگاری کنا۔ بلے، بلے۔ بلے مرچی دوربین شوق نے من وش نہ بیگ، دوربین جلدی لوٹائینگ لوٹی۔ دوربین لوٹائے نا۔ اچھا، جلدی کنے بیا گوں بے تو شمارا چون ہے؟ نیٹ میں ہلاس کتا واللہ انو چیاں گو، استری ماں گو۔ اے مرتضی ترا چون در کائے، کائے تو کا؟ شے انوائٹ دیں کئے پدا رو۔ اے، یہ میں وتی کھلاڑی، منی چبی یار غار۔ پاب جی ٹیم یک اوور بیتی دو نفری ہیں۔ یک شو چا چین روان۔ اے مرتضی روت کئیت۔ روم دعوت دیانی پدا کئے۔ منی نیٹ آؤ نا، من نیٹ ورا ابھی، من نیٹ بس نہ کجا بکشی، یا نیم استریم کشی، یا نیم دوربین کشی، یا نیم گیما کشگی۔ ہچو کشی، او نیٹ رک سوست بی۔ تئی یوٹیوب I D ہم مالتان گیمنگ ہے؟ چی ہے؟ پاب جی ہے؟ آو، مالتان گیمنگ لکھتا ہے۔ روپ کوچ کن رو۔ روپ کوچ کن۔ لچتگا؟ مالتان گیمنگ لچتگا کامل؟ آو۔ من تو ریکویسٹ دا ہونی الو۔ اما لوٹا بچکی واسا دیم they تو ریکویسٹ دا ہم بیر روم توکا۔ چو بلے۔ یکے اتکا۔ اشیاں دعوت دئیگاں، بلے لائیو توکا نہ آئیگیں، بارے کہیں۔ اشیانی منا ریکویسٹ دا۔ امل اے I D من تی واسا دیم داتا، برو پاب جی توکا اے آئی ڈی یک درخواست بدے، من سنگتے تی درخواست قبول کن، ترا گڑا روم دعوت کنتے بے روم توکا بے۔ اکرم تو حالاں دے، اے خدا بخشی زان آن لائن نہ چتو؟ شما گوں بہ در میایت کم کہ صبر کنے شما۔ اپ ماہ بہ دنیا اتکے کم باتو۔ نندے صبر کنے، دلا دارے، گروپ حداقل 10 نفر برسی، گڑا مردم چاری شروع کن۔ مردم چار شروعی کن۔ انی خیر وقت باز ہستیں، وقت انی 1 ساعت و 46 دقیقے۔ یعنی لائیو طول بکشی نایتش، نایتش 20 دقیقہ، اگر چہ کمپری لائیو بی لیوی کلاپ۔ یعنی یک ساعت شما ہمدا ٹائم پاس کنے، ماراں گو ہبر کنے، چت لاپا ہبر کنے۔ اچھو ہمراہ بیت ماراں گو، یا یہ کہ وتی سنگت دعوت بکنے، شمارا کسی سنگت ہستیں، آیا دعوت بکنے، بلکہ انچکا گیشنتے کاینتے، گروپ مستر بی وشتر لے۔ اشکی تئی آواز سک جال ایں، ما اش نہ کنگے۔ اشکی تئی آواز جال ایں؟ منی صدا نہ آئے گی؟ تئی صدا آئے گی، شے جال ایں من کر چرا۔ برز بکن، منی خیال کمپیوٹر آواز من جال ایں پمشکا۔ نی ہبر کن۔ اشکی تئی آواز کم ایں، ما اش نہ کنگے۔ نی چطور ایں؟ نی اشکی آواز شر ایں؟ زانے چی؟ بلکہ ما آستے ہبرا ایں۔ زانے چی؟ تئی آواز، چی آوازاں یکے نا دستا پہ ہم گیمے گانگو۔ یکے، آؤ، یکے منی۔ یکے چیاں چی آئے گی نا، پمشکا منی پر جدا آئے گی نا۔ ہاں، صبر، ای برز زندگی، ایشی برز تر نبی کہ منی کر رمشیں۔ چرا چچو نفر اتکا؟ سئے نفر اتکا۔ انی کہاں ہے صبر بچے کم اندر واٹس ایپ سئے نفر۔ او جلدی جلدی لی۔ ساعتی تو کو استوری 10 نفر و چاری اگے باز مچاری۔ او چار منی استوری انی کہاں ہے؟ کہاں دغل سئے چار نفر کہے۔ ریکویسٹ بدی، ریکویسٹ دات، ہدا بخش ہمے دیں، ہدا بخش بچار نہ تچے ہو، کم کے صبر کنے، دلا دار ہے، بلی بچک مچک کایا۔ اشتاپ مکنے۔ دار ہم دا بیتا، روم توکا بیتا، بچک ما کار گئے یا۔ مشکل نے شام ہے شما واسطہ اڑکنے۔ چائے شما رو وارے نے۔ ہاں جی، کنے دے، مجبور ہیں۔ اوکے گائز، حالاں دیتا باریں شما سنگت، شما وتی سنگت کس نیستیں؟ شما کہ مثلاً انی روم لاپا ہے، مرتضی ہیں، ہدا بخش ہیں، اکرم ہیں۔ دوست بدے تو سنگت دی لوٹ آئے۔ شمارا اگر سنگت ہستے، ہما انوائٹ فرینڈ ہستے، ہمائی بجنے لوٹ آئے تے۔ کہ مرتضی آرام نے رو یہ خانہ توکا، رو خانہ توکا، موسم کے تچگیں۔ یہ اتما سکے سروک لیب لاپا۔ ہما لاتے انت چہ سرنت یک را کر بے، چی نے۔ آؤ۔ چنڈا۔ چی لکھتا جاوید؟ من کر گالب، امید گالب سرے نا، نہ چی لکھتی۔ تک لیب والا ہیں، پیام بدیتا۔ دوربین دوئیں یک قد کتیں نا شر بتا۔ دوربین شر نہ اشکی نا ہمے دوئیں۔ شر نہ ہم تو شر نہ۔ یہ نہیں ہم دیکھ پاب جی لا پونے والے چی۔ بلے مشا ادا چپے نیمگا کہ بہتر دوئیں نا بیر چپے نیمگا۔ چپ زانے چینگا، انی من گو تئی روح۔ ہاں۔ تو بھی انچوش کہ گیم لاپے نا نا۔ ہاں۔ انی آنیم بکنا نوش بھی من گو تئی روح ڈنا بھی سپیگا نوش بھی۔ آؤ گندے، میں دیم چپ پہ بلے در کل لیبے واسطہ، لیبے یعنی راتر گندے، ایسا من تو راست چی چپ نیمگا ببین پتہ۔ ہاں۔ استری ما راتر گندے۔ ہاں، وشتر۔ وشتریں۔ سنگتا، حالا دیتا، کسے شما درگے نگے سنگتے۔ کارے، انا ما موبائل ہم زنگ بزن لوٹائے نا مردم بارے۔ مولی تو حالا دے شپوک کو، شپوک آ ریکویسٹ دے نا۔ یکے اتک۔ بچارے کیا منی جند، منی جند، منی کیسا بولے حالا دے شپکے گا۔ آیا جاوید لکھتا بشکی تاوگو اشکی۔ یک بیک بریت۔ چال شپی ڈڈے۔ سلام، چه خبر؟ جوڑے ڈڈے، کجا ئے بارے حالاں دے؟ من لوگا۔ تو بے پابجی توکا آن لائن بے، تے روم ایر بیگی، جائزے ایر بیگی۔ او جلدی جلدی، اچھا، ریکویسٹ دے۔ دلار ایر بیگی، دلار ساعت مہلت بیا جلدی۔ ساعت چنت؟ 11؟ روم شروع ایں، بچک اتکگاں، مولیاں ہمے دے، درو ہمے دا آیاں۔ بلے چو بی انگہ کمکے ٹیم ایر کتگ کہ دگہ دو سے بچک بے، تو ہم بیا وتی سنگتاں درست ریکویسٹ دے زنگ جناں کہ بیارے ہو۔ چنت شروع کنے منا بگو تو؟ نے شروع کنے 10:30، 10:40 ہما ٹیم۔ 10:30، 10:40؟ ہاں۔ گڑا من جناں شارجہ 10:30۔ 10:30 کائے؟ بخشی۔ بخشی۔ ہاں۔ شر، شر۔ روم لنکا۔ روم لنکا؟ چی استریم ہے؟ استریم لنکا منی واٹس ایپ دیم they. استریم ہے گا شر روان دیانے گوشی سر۔ تو مارا ہم بر کو۔ میں آواز نزانے کجیں درو غاتی کتگا ما روم، استریم، پابجی، اللہ، انگا انسٹاگرام۔ انگا کس نئیتے ہو۔ واللہ۔ بشکی من کایاں ترا لیب یاد دیاں۔ برو بشکی، لوٹی ترا لیب یاد دیاں۔ ہر لیب یاد دات بس ہمانگ۔ ما اڑے ویڈیو پا کتاں، دگہ ویڈیو پا ما کتیں، است اتاں ویڈیو درو۔ دماغ چی چی پابجی ویڈیو ایر بیتگاں پیسرا نا۔ من دماغ چی یوٹیوب ہراب بی درو ویڈیو جتاں پا کتاں۔ من اسے چینل واب تمشی واسطہ نا درو ویڈیو پا کتاں۔ ہاں، ویڈیو تو پاک مکتے۔ منم بازیں ویڈیو پاک کتا، انی نزدیک 200 چہ برز منی من یاد کتا، انی 130 دانے، 140 دانے پاک کتا بازیں نہیں۔ من درو اسے جتم پاک کتا، اسے سجو من یبری کو یل دے آنی پاک۔ اے سنگت درو درت کے بھائی۔ ادے درو درت کم ہے۔ اے زانے اے استری میں جند نچارگ ہے، پد کائیں گندہ کاس نہیں پتہ رواں۔ اے آن انے یا شتا لئی بھی لاپے نا۔ یکی دو نفر۔ اے زانے دگہ گپے ہاں ہستے۔ انی چو بی اے کاینت لیب لاپ کایاں۔ بلے پدا اگہ مثلاً بیاں استریم لاپ دگہ نیٹ استفادہ بکن دگہ جاگے، ادا چہ در کائیں اتوماتیک اے چیزاں ہستیں۔ خیر تو 10:30 چاریں ہما ٹیم شروع کنتی مردم پدا۔ برائے فورتنائت شمے میزبانی کنیں۔ فورتنائت خیر ما ایر کناں، فورتنائت انی منی اسی چیا ہستیں، کمپیوٹر لاپ ہستیں، گیم لاپ ہستیں، بلے گپ اش کہ فورتنائت پدا پینگ خراب ہیں۔ پینگ خراب ہے، او دا، صحیح کنه، نصب بھی بکنه، واری منی کرو وڑ منی پینگ انی پابجی ہے شر نے، بلے نی من چو بھی جز چی ہے نا، خبرنگار گندو کہ من آوڑے لیبا کار نی۔ اڑے آ پن نہ کتا انت رمز چی؟ تو ہمیں پن نہ کتا گئے نا۔ نہ یار، بلے نہ کنگے نی چیا؟ آسان۔ واقعی، واقعی ہمے پیم ءَ لائق ءَ زبراں کنے جگراں۔ لائق ءَ زبر، لائق ءَ زبر، انچیں روچ انشاءاللہ کئیت، انچو استریم ءَ چالو کنے صدی نفر پورو ہاں۔ ما چوشیں روچ انتظار ایں۔ ضرور کائیں، ضرور۔ منی مرچی سرین باز ترو ہشک سوبیگی یعنی۔ گسی۔ منی اصلا منی سرین داغون نے، از بس من نشتگ صندلی سرا، من سرین نبیگیں۔ تو کمبا چیا نشتے دکان سرے ہموتی مہا بیتگے، دکان سر نندگ سی پاد ماد ہشک سرین بر ورزش کاری بکن۔ باور کن وقت ورزش بکن، منی سرین اصلاً نہ بیگے، سک داؤن نے منی سرین۔ اصلاً واب نہیں شپا منا۔ ہاں نا، تا خیر شمے کرا و جیم استیں، جاگہ ورزش مئے کرا نیستیں، ما پریشان بہ بیں۔ جیم است، جیم ٹیم لوٹی، ما اصلاً نرسیں۔ چیئے، چیئے، چیئے؟ تا راستیں شپا پدا ویڈیو اڈ کنگے تو کجا روئے؟ آؤ نا، اصلاً درگیر ہیں، بسچاری۔ وابا من ٹیم نرسیں۔ ما لیباں پینگ سک شر ہیں، ما سک شر ہیں۔ پینگ شمے واسطہ شر جگر، ما لیب، ما ایر کنے۔ بس۔ مزن کم ایر کنے یار۔ بس فورتنائٹ اشکی گرو، گروپ درت کے فورتنائٹ۔ آ گروپ باز بی بی ایر کنے جگر، چیز ایر نہ کنے۔ گروپ باز کنے۔ ضرور ایر کنے۔ چی اتکہ؟ ای میل اتکہ، ایکس باکس ءَ چی لکھتہ؟ جائی لہتے لائیو ایکس باکس ءَ چی بیت؟ معرفی بی چی بی؟ چطور ہیں؟ انڈین جونز پیرے معرفی بیت؟ قاسم، یعنی تو بخشی روم ما کجام قسمت بجن، کجا چکے؟ چی بیت؟ روم ءَ، روم ءَ ترا گوشتاں، روم ءَ انی من درات نہ کناں، من در بیاں روم ہراب بی۔ انچو ہبر ءِ سرا من بوت مو سمجھاں۔ نقشے ءَ بجن۔ ہمے دکہ نقشے انتخاب کنگ بی، لائیو انتخاب کنگ بی، استارت برزا۔ آ، اوکے۔ جالا برزا روم لکھتا۔ لکھتا روم، آ۔ ٹی وی؟ پدا جالا کریت روم بجن، آ، انا۔ ہاں؟ انحصاری انت؟ انڈین جونز انحصاری؟ دگہ چی انت؟ اوکے، من شمار درخواست دئیگا، مولی شمار درخواست دئیگا، شما سنگت منگتاں درخواست بدیت۔ درخواست داتا مرتضی، انشاءاللہ لائیو نا مرتضی، من گوشت ساعت 10:30، انشاءاللہ پیام دیانی بلے کئیت۔ تو بدے درخواست منا کئے بخشی؟ چی درخواست ہے؟ تو من کرا رومے۔ اصلا ہے؟ آئیں اتک، اتک۔ دات۔ You have downloaded. Old friend تا زانا منی فرینڈ بیتگے بیست۔ The Livik map which has been لیویک ماپ منی کرا نے۔ بجنی داؤنلوڈ، لیویک کرد نے، جلدی داؤنلوڈ بی۔ چلو، چلو، چنچ کے کجیں۔ جائی تو نیا ہے بارے بیا نا۔ بیا تو مئے کھلاڑی تو، نام مئے روشنا تو بکن۔ بس اے چی گار بیوری یار خدا اتک۔ اشکی در اتک۔ اولی ہمے دے، مرتضی ہمے دے۔ لیویک ماپ ہمے ہاں، دگہ کلاسک یکے اتک، تئی سنگتے کسے اتک یکے۔ منی آ سنگت ما گوشتگ، بیا۔ ہمو لکھتا، ہمادے ہمو کہ۔ آؤ، اے، آؤ، اے منی سنگت ہے، سنگت ہے ہمو درود لکھتا۔ در اتک۔ برے در اتک، دگہ نیم جال چر۔ اے بس این بیکار رواینے و روانے و سرپر گپتگ۔ مخشی جگر منی انٹرنیٹ بے وڑیں۔ تو زانے چے کن، تو مپا ایرانگل کن، نکلا من کلا ہمیں است مپ بس۔ جتا بس۔ ایرانگل بی انت، او ایرانگل کو اشیں بیا۔ نی من دعوت بدے۔ اشکی۔ مرتضی، ہاں، آرام نے روت لائیو لاپا، اوکے، منی حالا لائیو جاتے کشت جلدی ات۔ تو ندا من دعوت۔ من دے گا۔ نہیں آئے گی۔ ارے منی کرے انوائٹ سینڈ بیگ۔ داستان دارے برو۔ ہاں، دئیے داستان یکے مارا است، من ہر جا لائیو شموش، من مرچا لائیو شموشتا۔ اچھا، لائیو شمشت تو بیا وڑے بی۔ مئے روم شروع بی، روم دگہ چچو 15 دقیقہ ہستے، بس ربع ساعت، ربع ساعت نے صبر بک، بس لائیو شروع بی۔ یہ بس گازال کش صبح سرا رو۔ تو ایران گازال کٹے انت۔ تو درت کے؟ اشکی؟ ہاں؟ یہ پاکا درت نہیں الا۔ Enter room, insert text. ارے نا۔ ما ہم دے۔ سائے چارے نام کہ نا، چیلا پا۔ چی؟ لائبے گئے تی نام نہیں گار، آئیں پدا۔ مطلب ریکویسٹ دے، نیا آئے گی نا؟ ما یاد کا، ما یاد کا روم توکا۔ بلے چار کو پہ در میں تچی نہیں الے رو۔ ما چارے ہستیں۔ بچک کائیں رواں؟ بچک زانے چطور ہے؟ منی فکر گشتے پیداگاں، بلے آپ کائیں استریم لاپا، وہ داں چی کشیتے۔ ہاں۔ آ کہ شتا لائیو لاپا، گڑا آ وت درت کہ شتا۔ ہاں۔ منی کرا یک سنگتے بھی آن لائن نہیں، ما تازہ انی لیب پاب جی جریت کرا نے، پاب جی مطلب وت دے۔ شیشے اچھا، منی سنگت درو آف لائن آ لیب توکا۔ منی وتی، منا خیر، ہچ سنگت نہیں، بلے درو آف لائن آ پدا۔ یک کہ خیر، انی گوشتم کایاں۔ یا ہمیں شپکیں گلامک داستان، اڑے گلامک داستان پر نہ کو مرچی۔ اے ڈینجر ہمیشہ ہیں۔ ڈینجر، یہ بلوچ لکھتی؟ یہ دگرے، یہ انگا دگرے۔ یہ میں مولوی صاحب ہیں۔ انی من نتون دے روم توکا خبر بکن، ہر کس کہتے گونی۔ ہے نا، نا، سولو اے۔ اول سری کنے خبر کت کنے، اگر نزدیک گورم بی بیتی۔ ہاں۔ اگاں کال کئی گے مولی گے من بگوش کئے کجین، پلانی کجین، در گپت کنے تو۔ بندش چی؟ پاب جی جرند کہ نہیں است منی کرا، نصب کن وے۔ پاب جی بھی من وت دیانی نہیں، نصب چی ہے؟ شی لوگ زانہ دیر، دو قدمی ہم لوگ ہے۔ یہ منے ہاں، یہ چاہتے تو کہ یہ سنگت ہے۔ 50 نفر جم کتے، نی لیب شروع کتے۔ 50 نفر جم کنے، ابر ہمیں ہمیشہ دوئے نہ شروع کنے۔ یہ دوئے کہ کایا۔ ہاں نا۔ آچ بھی رند بس بیا بگر۔ انجوائے کہ گرا رند رو سنگتاں گوشاں نا کہ واقعی چی چیز دی ہا بیا ایتا۔ نا، چو جامع چیلا پہ کیمرہ آئے گا سے۔ اے صندلی شتر من جال قائم برد، شتر من جال قائم برد۔ صندلی گیمنگ ما زورت نہ کنے۔ بار کو صندلی گیمنگ 10 میلیون تومن اڑے۔ آو، ما نی کجا صندلی گیمنگ زورت کنے؟ اللہ، ہما جان ما اشی پلاسٹک کے سرا نشتگاں چار۔ بلا انجواز گرگاں۔ منی وتی ہمشی پلاسٹک کی چی کنے۔ پیشرفت کنے شلو زیرے۔ انشاءاللہ۔ کم کم اشتاپ نہیں مارا۔ اشکی بیا لیب توکا درد تی لاپا دیاں۔ ارے جگر منا ویلے بو منی سر رام کنے۔ اشکنگے تا دی۔ بو ما لیب نزانا۔ ما چو سرگرمی اتکگاں۔ ما لیب بزانتے شر۔ ایرانگل لاپا بلے ایرانگل انچو مزن ہے، اسے پٹ پٹ مردم نگندے پتہ کم بو بے بدتر۔ من گندے تا من مجن تا۔ من لیب نزاناں، من یاد گرگاں۔ سنگت ساعت 10:30 شروع بیگیں، بچار وتی سنگت منگت دعوت بدیت۔ و یک آ کس کہ گندگی آمادہ بے، ساعت 10:30 شروع کنیں۔ مولی ہدا بخش گر تات شو منی الگ are be. انچو کہ استوری ما ایر کو انسٹاگرام کس نہ آیا نا۔ مرد قسم انچو استوری ایر کن انچو بستے انی من شتا چچو منی ہمیں استری واسطہ نا۔ نہیں، روچ گوزاں، اے روچ گوزاں۔ شر روچ بھی کایا۔ چیلک دی اش سنگت نیا، من ایشی وتی سنگت نہ کناں۔ منا سنگت نہ کنے۔ چی واسطہ بخشی تو چی سنگت نہ کنے بھائی؟ ترا نہ کشاں، ترا لائیو داراں بس۔ آؤ، بس شر رہے۔ خدا بخش بزگ شو واب۔ واپس سوبر دریا۔ مولوی تو لیب نزانے، انچو چالاکی مکن۔ کئے گوشگے تو؟ من گوشگے؟ ترا نہ گوشیں، اکرم گوشیں، برزیگا۔ ہمیں کہ ترا گوشی لیب دار۔ مرچی اڑے فری فائر والا زار تو، فری فائر والا گوشی تو مئے واسطہ چے ایر نہ کنے، اشتے پاب جی ایر کنے۔ چارے فری فائر طرف در باز ہم اصلا ما لائیو ایر کو انسٹاگرام اصلا ما حیران بیت چنچو نفر فری فائر باز۔ ہاں، یک کیا تھی یہ لائیو والا ہے نہیں۔ وعلیکم السلام، جوڑے ڈڈے۔ فٹبال گیم۔ علیکم السلام واجہ۔ آئے فورٹنائٹ والا اتکا، بیا برو جاوید، فورٹنائٹ لائیو کن شما دوئیں۔ بیا افتار دیم۔ بیا۔ چیلنج تئی کنگ، کنگ سرخوش۔ چارم ایشی ریکویسٹ دیں، چیئے دیں، میسج ہے کہ روم 10 دقیقے بعد شروع بی۔ ما داشکا من روم تو کس نہیں کہ سارے بھی نہیں گنی۔ واللہ درو کار بیت۔ نامرد شو بیائے۔ بیا 10 دقیقے بعد شروع میشه۔ زحمت کشے، انشاءاللہ یک جاہے رستاں۔ ہاں۔ مام جان بجارزئی، منتوار واجہ، ضرور۔ منتوار جگر، دست درد مکن، تی ماڑے میسج لکھے تو نچارش پیام۔ ما لیب کتا تو ہچ لیب نزانتا، انگا ہم نزانے۔ اے دو انگا جنگ۔ درگیر طرف۔ اے فارسی نہ لکھگی چیئے؟ فارسی کنے پدا انگریزی لکھگی۔ فکر کناں لیب تو کہ بر نہ بی، بی۔ چی؟ اچ، اچ تو درخواست بدے، شیری کن۔ زحمت کش، انشاءاللہ یک جاہے رستا۔ منتوار جگر، منتوار مام جان بجارزئی۔ شمئے حمایت بہ ما انشاءاللہ رسیں، جلدی ہاں رسیں، ہچ دیر نہ بیں۔ بس ما شمئے حمایتاں چمداریں۔ اے سرخوش مولی کشتی ارکو۔ بلے زانے منی جند استریم انی من چوشیں تو لیپ ٹاپ کو چارگا آیاں، سک پشتا آیاں، میں ابر پیسرا آیاں۔ اے آن استریم دلے ہستیں، استریم ہمیشہ دلے آ۔ پدا مئے نیٹ چات بلے زانے اصلا۔ اصلا داغون نے۔ اوزائی۔ بچکاں بیا ات، روم شروع بیگیں، ساعت 10:30 بیگیں، جلدی کنے وتی سنگتاں لوٹائینے، وتاں بیا ات۔ نام، I D و رمز درو ہست انت، ہم ادا چتے توکا لکھتگاں۔ خیر، پین نہ بیتم، نزاناں چی واسطہ۔ ادا چیلاپاں استوری انسٹا ہست انت۔ کوشش کنے جلدی بیا کہ لائیو چی شروع کنے۔ دیر گوزگیں۔ ما چار موبائل آنگو ہمیشہ پن کن بہتریں۔ آ برو موبائل سر بچاری۔ اے کجیں چت پر۔ او شیں موبائل سر بئیگیں نا۔ بلے آ چی شتا؟ رودی وارد می‌شود۔ قدیما ما نوب بیتگیں، بیا من تو روم جنیں سروش، تئی دپ سروش۔ سک بی۔ سروش شی نام نہ۔ بلے استریم جرند شوق چلگی اندی مشکل نہ کنگی من موبائل چارگی۔ اے، استریم شوق چلگی ہاں۔ لگمگی باز نی، کم کش کے ڈراپ FPS کنگی بس۔ ہائے، مرچاں ڈینجر ترتا مولی، مرچاں اصل دے کرا سرگ نبی شیگا۔ من پجا کار انی روچ من جا لئے بی کرش اسے۔ نشت ما بیا بوٹے بجنے۔ ما لائیو کتا انی درد کیں، گڑا بیا نشم بیا روم توکا ما شم روم لائیو کنیں۔ بیا تا، بیا تا روم آمدیں، اسا گشتا برابر، I D my D درو استنت۔ ما بلوچ رویں دگراں حمایت کنیں، لائیو چاریں، بلے وتی بلوچاں حمایت نہ کنیں، ظلم۔ اے سکیں راستیں گپے، واقعی ہستے۔ من خیر دگر نہ گوشم، وتار گوشم، وتا انچوشیں نا۔ بلے مرچاں ما کوشش کتا کہ آ دگراں یل بدہ مردم، بہتر ہمیشہ وتیگا بہ بدے مان۔ حمایت کنگی کہ مردم کوشش کنگے بلوچی کمیونٹی یاد بکنے، یعنی کوشش میں ہمیشہ ما روچ فعالیت کنگے کہ کمیونٹی یاد بکنے، دگہ مردم بھی بیایں شروع بکنے کار۔ یک دگر حمایت بکنن۔ ہاں، ما وہ چمدار، ما وش دے گیمر لاتے بیت نا کہ ما اور بہ لائیو بکنیں نا، یہ رنگ ہم چو بھی انجوائے گیشتر بیتی۔ ہم یہ کہ چو بھی مردم زانہ واقعی یہ حرفی روگن دیما۔ او نہ، وت تپاک بہ بیں، اور بریں دیما، کمیونٹی بہ بنی میں شمئے۔ ان دننگا کس مار پجہ نیاری، ایران توکا شی چیز ایر کنگ شی شو شناسنامہ وامدار۔ او نا، گوشی شما اتباع خارجی ہے۔ او قسم، پوکیں مردم۔ ہم کہ لج نہ کنو تی ہبراں چڑے۔ اللہ۔ مردمی جرند نہ اصلا۔ اللہ، انسانیت سے بگاہ دات، چی بگوشی مردم۔ بس ویلی کنی سیاسی خبر مکن۔ واللہ راو۔ لال تو کن۔ لٹ وارین درشے۔ برے برے قسم وہ دماغ انچو خراب میں دل سی برے استوری مستوری ایر کن چہ زبری ٹوکی کمکی۔ دماغ شارٹ بیا۔ ایشی یکے لکھتا مدام لکھی رودیگ پرو کئیں بلے۔ پرو۔ یہ لکھتا کئیں۔ رودیگ پرو۔ رودیگ پرو ایشی شو دیم استری میں گوشتا تو یہ چی لوٹ ایشی چی واسطہ بس دیگہ لائے بیل داتا مرچا۔ اشکے اور راستے تئی اگہ انسٹا توکا لائیو بجنے، بلکہ تئی واسطہ کہتے چی کہ تئی چی گیشتر ہیں۔ آ گروپ مردم۔ انسٹا لائیو جنا مردم کایا؟ ادا نہیں آیا۔ نہ لائیو توکا دعوت کنے لیدا کا لائیو آنا۔ یا ما برو لائیو بجنا، ای چون نیا آیا، انی چون نیا، بلکہ قبل چہ ہمانگ بکتے ہیں کہ لائیو جنا، پتہ لائیو تو دگہ وڑے ہاں بیت کا، مثلاً انی یہ استریم ما ایر بکتے نا انسٹا آیا۔ انسٹا ایر بی انی؟ ہاں، ایر بی انی، اشپے ما لائیو جا، چی توکا، ہم گورے کشی ما لائیو، ہمیں لیپ ٹاپ ہاں، چیاں OBS ہاں گجا۔ انی گڑا تو نے انتقالی بدے، انی بعد شی ہم کت بکنا، پدا آئی ایچ ہمیں سیٹنگ استا، استریم کی URL۔ باید پدا مٹ بکنا، بجن آئی سر دیر بی بس ایک دروتا سر۔ زانے چیئے؟ پدا من تو نے اشتراکی بکنے نا۔ ہمے چیز ءَ کہ من نزاناں اشتراکی برے بی نبی بیت نہ سک شر۔ بیت، فقط منی تصویر مہ بیت، دگہ تئی تصویر بیت، تئی استریم ءَ۔ چارے پدا مردم چاریت، آزمائش کنت، بلے خیر ما لائیو جتا۔ زانے پدا میں چی اے ڈی من کیا روان دا؟ ایاز منی واسطہ چی روان دا، یہ ویڈیو روان دا۔ منی واسطہ دیمی دا من چارت، ویڈیو من چارت۔ بلے زانے من مشکل نیت استے، من دگہ ٹیسٹ ٹرائی نہ کو۔ واقعی مولوی صاحب، برو من بخشیتی بس۔ او بچکاں، شما ہرچی مثلاً پاب جی نیستیں، پاب جی نصب کنے تا آمادہ کنے کہ چہ دو بعد انشاءاللہ میں چی گیشتر بیں، مسابقے گیشتر بیں۔ پاب جی توک ما لوٹیں، آ بچکانی کہ مثلاً واقعی لیب شر ایں، زحمت کشگ وتی لیب سرا، آ باید یا وڑے آہیں جائزے دئیگ بی، یا کہ ہمیشہ ادا ما وت جائزے دئینے، یا و ہمیشہ کہ دیما تورنمنٹ انت کہ ما و کوشش کنگی مردم درگیجگی کہ ما وشی تورنمنٹ تا مارا چو جا بدینت، مارا ودا بلنگو۔ کوشش کنے آ بچکے کہ لیب شر ایں، یک تیم جداگانے اڈ کن مردم تورنمنٹ تان توکا روان دا، آیانی وتی واسطہ شر ایں، مارا و مشکل نی، ما وتی لائیو جنے، وتی یوٹیوب کنے۔ آ کروں تورنمنٹ تا آیاں چو بھی جائزے رسی، چیزے رسی، دیما ہم معرفی کنگ بینت نا۔ روم ءَ پن کناں، روم ءِ I D من پن کتا، آ دگہ کد و چی شتاں برزا، بلے خیر پدا من لکھگانے۔ نام و کدام پدا لکھ روان دیگا۔ یا دوست دارم رمین بایپد بازی می‌کنه، بیارم، بیاری جگر، بیاری ہر چی سنگت رہے، بیاری۔ بلوچ چی نام ایں؟ روم ءِ نام ایں، پاسورڈ استے 98765۔ من شہ پدا روان داتیں، پن کنگ نہ بے، شو است کہ پن بس یکے بیگی۔ ما I D پن کتا کہ I D بجنے۔ ہاں۔ گوشاں ای مثلاً ای you R L دو جاگہ نہ، یک جاگہ مثلاً نبی ہم زمان ہم یوٹیوب ہم انسٹاگرام لائیو بجنے۔ یک وڑے است، مثلاً ہم ٹویچ بھی ہم یوٹیوب بھی، حتماً ہمیں وڑا بھی بیت کا۔ بیت کا، اونا گندم بچک مچک ہم ٹویچ ہم یوٹیوب ہم زمان لائیو یہ وڑا وہ جتا ٹویچ ہم ٹویچ جتا ہم یوٹیوب ہے نا۔ انی ٹویچ جاگہ مثلاً انسٹاگرام لائیو بھی۔ ہاں، انسٹاگرام بھی جن۔ بیا اشیں شپوکات۔ اڑے شپوک نہ، طلحہ چونے نام مارا کتا۔ کم کہ صبر در کول کنا۔ مزاحم، مزاحم میں۔ انچو گپ ما دم بہ شمار دانم، گپانی گوش کنگ وش نبی۔ چونے حدیث ما گوش کہ انگش پریشان ہے۔ اے شپوک ءَ پدا درت گومے و بیا مولی، مولی تو ہم بیا وتی بچک مچک لوٹائیں، تو بل انی استریم لاپ چت متن بل۔ بیا ہمود بیا لائبہ کہ نی دیر گوست لائبہ شروع کنیں۔ و یہ کیا مرتضی ہم چتو لوٹائیں نا۔ تو مگوشانی ٹرائی نہ کنے کہ انسٹاگرام چوشیں واصل بھی ہے نا۔ اے پیام دے کہ شروع شد نہ شد۔ اے انی ما کوتی نہ کن، انی بجن بایر چتو بھی ارا بھی۔ برو برے، برے، روما تو ہلاس کنے۔ بیا شروع کنگیں۔ چارم بلی مرتضی پارٹی کائیں، دو سے نفر گیش بھی دگل۔ ہمیں کہ ہستاں بلی کائیں۔ اوئے بیا، پنچ شش ہپت نفر کائیں برے۔ پنچ نفر بیا بس ہیں، بلی رو برے چلی۔ ہاں۔ ایک گندگ بی بی باند پوشی دگہ ہاں کائیں، ہاں گوشن واقعی ہست یہ چیز نہ کائیں۔ ہاں۔ ما لنک ایر کو، پوسٹ ایر کو، دوئیں چینلان توکا ما لنک ایر کو، انگا نہیں آئے گا۔ فورتنائٹ روم بجن، فورتنائٹ۔ فورتنائٹ کئی کر رہا، بس مانو تو ہیں۔ اے کیا لکھتا؟ مام جان لکھتا کہ انسٹا توکا لائیو بجا، ہمودا I D پن کن۔ انی من لائیو بجانا، من انگا نہ آئیتے، 10 نفر بچاری، باز نچاری۔ من برو لائیو، بلے لائیو چہ در بیائے۔ تو آو نہ، تاو اگاں لوٹے برو با لائیو آ چہ در بیائے۔ ما خیر دو روچے گوشگیں، دو روچے کہ ما اے گپ کنگیں کہ یعنی حداقل ما گوستگیں ہفتگ استریم لاپا ہم گو کہ دیمے ہفتگ واسطہ نہ پابجی یک چیے ہستیں، پروگرامے ہستیں نا۔ اے ہفتگ کلن من گوشتگ بچک نی منی کر نہ انچو فالوور و نہ انچو سنگت کہ پابجی لائیو بکناں۔ بلے ہما کہ لائیو بیتیں، من گوشتگ کہ دعوت کنیت سنگتاں۔ بلے انشاءاللہ دیما گیشتر بہ کم کم۔ ہاں، دیمتر گیشتر باں، اضاف بہ یا یک۔ ہاں، نہ، مرچی، پجکار، آ مر پجکار۔ ہاں، نہ، مرچی اگہ دو نفر اتک، باندا ہمے دوئیں دگہ دو کار چار بہ، ہمے وڑا بکناں نا۔ ہاں، نہ۔ قول ہما سلمان خان فلم میں گوشی، تشکر مکن یک دگرا، تشکر جاگہ برے سئے نفر کمک کنے و آ سئے نہ بگوش دیما دگہ سئے نفر کمک بکنہ۔ و آہاں دیما، آہاں دگہ دیما دگہ سئے نفر بگوش۔ اے وڑا ہم کشوری، سجے کشوری، چو پیش شما شر کت کنے۔ ہاں نا۔ انی ما شمارا گوشی، آ کسے کہ ہستاں، پرے باند دگہ یکے بیارے۔ آ پدرو دگہ یکے کاری۔ جام مزن بی نا۔ بیا، بیا کہ ڈینجر مینجر درست شتہ، پدا چی ترتے ہیں، گروپ ترتے ہیں، گروپ ما درا۔ ہاں، گروپ پذیر بیارے دا۔ ہاں نا، گروپ کہ وہ دا شما برتے بیارتے ہمیں دا۔ اے مرتضی ہن آئیگی نی۔ شتہ لائیوی لاپا بارے انجوائے کپتا ما نہ آئیگی۔ 22 دقیقے لائیو لاپے نیم نیلے سی لائیو کٹی بلے۔ شاید ما آخر ہیں کہ منی میسج جواب نہ دے گئے نی۔ ریڈ ڈیڈ بل برو، ریڈ ڈیڈ برو، ریڈ ڈیڈ ہاں رے، ریڈ ڈیڈ ٹیم، ریڈ ڈیڈ رے۔ مہدی اتکا وا۔ چال مہدی جوڑے رڈے۔ مہدی تو آگے پابجی مابجی لائیو کنگے بیا لگتا۔ چی لکھتا؟ کجا؟ واہ واہ، سخنرانی تو باید رئیس جمہور ببیتینا۔ من ہاں نا، منا کسے رئیس جمہور بکنے، ملک چہ آباد بی، یہ وڑا نہ بی۔ ہاں نا، ملکاں مدیریت کنے شمے واسطہ۔ قسم اے ملک اچو آباد کن، اولی چیز انٹرنیٹ سا اچو آزاد کن، اسا آوڑیں ساعت ہم برو رائگان بچار۔ ملک تباہ بی۔ بس اے شپوکاں درت کشت مولی ڈینجر چیئے نا۔ زنگ جن دوئینا نیٹ بلی لائیو خراب بی۔ بجا زنگ بو بیا تا۔ سنگ مرتضی کئی، کئی ایشی مرتضی نہ من نمبر یا کئی نا چونے نے۔ استا من پیام داتی تھی۔ تئی سنگت نہیں؟ بچہ تو درت کی چیئے، مولوی بگوش بیا گون بے نا۔ او جلدی، جلدی منتظر ہم شمئے۔ بیا بس دگہ کیا آئی۔ بیائے، بیائے، بیائے لوبی۔ ہما چی وڑا کلنڈ والا بیا۔ ہاں۔ مجبور۔ بلندگوی زیراں شلوک کناں، ہمسایگاں گوشاں بیائے، روئیں، ہاں۔ پبجی۔ بیا، بیا، دروب بئیگی۔ ترا پول دیں، بس پریشان مبے، ہمے وڑا ادامہ دے۔ ہاو، ہاو، گروپ، ہاو، ہمے رنگ، ماشاءاللہ، یک خوش میں چو استری والا پہ بیا ہے نا، مئے دل زان چتو وش بی قسم، یہ نیٹ سوچ، نیٹ بلی رو۔ نیٹ پدا سارے وش تو۔ نیٹ بچکاں گپا ہیں، ہبر کنگ وش۔ ہاں نا، ہمیں کہ ما شمارا ہبر کنگ، ہمیں چیز وش، یک کڑے ریکویسٹ دا، بوشت ریکویسٹ گرا۔ مافیا آئے وہ۔ بیا گپت ریکویسٹ مافیا کئی بر۔ مافیا من ہمیش کہ شپکو گوں آرگانی درو ڈائمنڈ دا بری چی اشانی چی۔ پرو پلیئر ہو، درو پرو پلیئر کم با ما سر لائیو تو کنا تئی کارا کنا۔ او، ہما اول سر منی سر سندا۔ او۔ شپوک مولی شما نی اگاں شمے میٹنگ کٹتگاں در آیتا۔ و یکی اے لائیو بہت چات بیتا، بہت چات بیتا۔ دیگہ بلی گوزگ مرچی شو۔ جس چتنگ مرچی، جس چتنگ پروا نی، مرچی یکی بھی پروا نی۔ آمادگی واسطہ شر نی۔ شپوک گوشی جنید ترا ریکویسٹ داتا بگیر یا گپتا، ریکویسٹ گپتا، بیا اے بس آں یک شپوک اتک۔ بلے مرتضی نی ما نزانے چی بکن ایشی آنگو۔ کئیت و سک شر، نئیت و نی۔ آئی تی بچک اتک یکے۔ اے ہمے شپوکیں۔ چہ پدا پیام دے۔ بیا جلدی تئی لیوک کنی، لیوک منی کرا نہیں۔ لیوک کڑے، اسی کئی کر یکے گنے گیشت درستان کرے رنگل ہستیں اولی سرا نا پمشکم رنگل کتا۔ انشاءاللہ دیما گوشیں کہ لیوک درو داؤنلوڈ بکنہ۔ من انی کایاں روما لیول 84، بیا جگر۔ بیا اڑے منتظر انت۔ منتظر بس بیا ایت۔ بس بیا اے مئے استریم کم کہ جان بدے تو زندگی کنے تا۔ شپوک ہر چیزے، ارے گوشی وکتوری من گراں۔ اے مزنی ڈینجری با۔ ایف منی کرا لیب نہیں، دو نفر اتک بلے گرو لاپیں۔ یاد داتگ۔ ہاں، یاد دگہ دو نفر۔ تئی گا چی؟ اے ہمیشہ وت موت ہے نا، صحیح وت موت لے چہ کجا اوشتاتگ صحیح؟ زنگ جنگن کر۔ ہاں۔ بخشی تو لائیو شروع نہ کن، ما دلمانی ہو چہ میں 20% لگ گوشی ہے۔ بس دو نفر آئے گئے، دو ایک آیا، بس شروع بہ گئے۔ منی سنگتی تر درخواست نہ دا ہم۔ لیوک کڑے ہر کسی کرا نے۔ لیوک ہر ڈال، ہاں؟ چہ منی سنگتی تر درخواست نہ دا ہمو نام ہے۔ من کرا نیات کا۔ اڑے، اے نہ، یہ پنچ نفر، پنچ نفر گاڑی ازیر بر درگیج لگت دے، خلاص۔ درکا پرون ما چارگان شوار زنگ جن، ہرچی کمپ کم شو برو ود امودین بجنتی۔ منی کرا نہیں، ولا وار کو۔ شما بیا جگر مارا وار کنے۔ ما راضی شما بیا مارا وار بکن، بس بیا ہے۔ لیوک کڑے نابی، لیوک پتہ نہیں نا۔ لیوک کینسل دیم ہفتے گا، دیم ہفتے میں بر گوشیں درست کہ لیوک کے گرا۔ یار بس شروع بہ گئے، بچکے اتکے ریکویسٹ دے۔ مولی تئی آواز نشکنیں کہ او مولی۔ کجا بیایا میرا؟ اڑے ای نیات کو تئی بچے کو۔ اے نہ تئی بچکیں، دگری بچکیں۔ من استارت کنگا۔ اے نیال شتا ٹپتا برے، اچ آخری سری نی برے۔ کمپ کنگی۔ تو ہمیں دائے؟ ما ہم دے، آو۔ آواز نہیں آئے گا۔ خدا بخش مالو ہمیں دا، اشے آتک، آتک، مرتضی آتک۔ تئی بچے کئے ہما کئیں؟ مام جان۔ فکر کناں ہمو یا۔ مام جان نام ہم ہموئی؟ ان، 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 اے نہیں۔ ہاں۔ ایشی من درخواست دئیگاں بس، اے کئیت ایشی من لائیو کٹتا، نوکی آئیگاں۔ لابی لاپا آئیگاں۔ تو انوائٹ بہ جالاں چہ کئیت؟ منی کرا نہیں I D. من لائیو تازہ نصب کتا۔ زنگ جنگے۔ ایشی اتک، مرتضی بھی اتک، پنچ نفریں۔ مام جان، یکے تو سر اتکگے، جلدی بیا کہ شروع بیگی۔ یک ساعت دگہ ہاجی۔ ادا چہ ایاں لکھگ نہ؟ My color, my channel, room. یک نفر پیداگیں، بس شروع بی۔ رنگ سک مزنیں۔ لیوک بجن۔ دشت من میام چند نرو پیام میدم میام۔ کاشیں لائیو رنستا میذاشتی بیشتر میمون۔ درست لکھت، کاش اے لائیو لستا توکا شیئر بکتیں، خدا بخش نہیں۔ بس شروع بہ، ارے دیم چکر کپیت۔ اے کئیت نئیت بچک مام جان۔ ما صبر شما زنگ جناں یکی ءَ، چاراں چست کنیں نا۔ تو جلدی زنگ بجن کہ بچک منی ال اسٹاپ کنگ ءَ شما رئیں تچیں پلانیں۔ میار نے بس ساعتے بھی داشتگ۔ ہچ کو دو سے وکٹری گپتگ تے۔ بس، بس، وچ لائیو شروع بیگیں، بس زنگ روگ، زنگ کلاس بی۔ لائیو شروع کنیں۔ ببخش شمارا باز معطل کو، بلے گپ اش کہ نزانے اولی استریمے و اولی رومے و کم کہ زانے طول کشی۔ اشکی وابا گپتا ہے نا، جگر ما آگئے۔ واب نہ گپتا۔ شے واب ہم بس گیری سجے روچ دکانے و شما واسطہ ویڈیو اڈ کن، استریم کنگے۔ ہاں یار، درک کنے مارا۔ انگہ حمایت مبی مردم، مردم۔ ہما خودکشی حد دارو۔ بخشی بریں، بریں، بچک چست نہ کنیں، مارے کجے بریں۔ اوڑ تو بیا، تو بیا، تئی وتی درتکہ۔ ما اتکگاں روم توکا دانی کرا۔ نہ درتکے تو۔ تو زنگ جا تئی نیٹ شو۔ مرچی ریڈ میڈ نے، مرچی ہمشے پابجی، پابجی روم رہیں۔ ریڈ انشاءاللہ باند کئیتی یا چی کئیتی۔ قسمتے۔ شمشے پیام استارت بیگی۔ استارت بیت۔ تائیلندی آمادہ کن پکنکا۔ جلدی کنی مری۔ تائیلندی آمادہ کن پکنک واسطہ۔ اتکے؟ ما یات کاں، یات شروع بیگیں، کس درو ہمے داں۔ پنچ نفر ہیں، یک بلوچ درات۔ یات کبر بے۔ استارت بی، بسم اللہ۔ سلام علیک۔ حبیبی، come to PUBG. حبیبی برو۔ لائیو شروع بیگیں، سنگتاں ببخش شمارا باز من معطل کو۔ ایک کام تو وکٹوری بوئے۔ انی من انی چاروکاں، بلے من نزاناں ایشی کنٹرول چطور، من انی کامپیوتر لاپ آں، ما اگہ موبائل لاپ بیت کنٹرول خیر زانتگ ات۔ بلے انی من پی سی لاپ آں، چار کنٹرول چطور انتی، سنگت منگت دار گیجے نہ گیجے بارے، ایرانگل ما بلے لاگی من تو بے پٹ مردم۔ آئی اول سرا کت درستان کرا برے۔ اشکی درد دیم گوشی نا۔ ارے، پیام دات، مام جان، رام زاہدی بگوشے۔ I D خیر ما پین کو تے درو۔ ببخش، تے گون نبیت۔ ما انشاءاللہ۔ او اگاں اے لائیو جلدی کٹے، پدا ما ایر کنے، اگاں دیر داشت۔ بچا بگے سرور نات پاؤنڈ بی وا۔ شمے لائیو لاپے؟ ما لائیو لاپے ہو۔ وے۔ ما لائیو لاپے۔ آؤ۔ شما لائیو لاپے، منی لائیو لاپے نہیں آئے گی۔ Vision match. بچکانی صدا پیداک۔ بچکانی آواز منی کرا پیداک۔ I D لکھتا یا چی، روم I D لکھتا برزی نیما پن کتا۔ ما خبر کنگ ہونے۔ رمزی چی، حتما نام اشتباہ لکھتا چی کہ نام اولی سر حروف بزرگ۔ بچہ منی واسطہ سجو درتکش من لائیو لاپائے۔ آؤ نا۔ آؤ بیا نا مردی، بیا تا۔ ستو گڑا منی نہ آئے گی۔ کیا پیداک ئے؟ اوئے، ما تی مائک پچ کو بچکانی صدا گار بیت۔ نہ، لائیو لاپ روئے گار بی۔ نزدیک کا بیا ہے۔ ہاں۔ پہلے گپ پیشے منی روم ماما چی اولی سفین و نیت کا۔ نیت خراب ہے۔ ابے نیت وتی شر کا استریم بے وڑے۔ قسم سک بے وڑ تر رہے، ایسے چی بوشی مردم۔ مطلب لائیو توکا ہے، ادا استریم چارگ لپتا کسا نیست ہے۔ ہاں نا، ایسا نیا آ رہی نہیں، جانگے استارت نہ بیگی۔ ہما گوشا کو لائیو ہے، ہم تو نہیں۔ ارے، منی ایسا تنظیمات، منظیمات، یہ وریاں لائیو وڑ نہ۔ اڑے گارک باتی روم موبائل بجتے شر۔ مسا کجا یاتکگاں؟ صبر میں۔ نی چی بیت نیاگے بخشی؟ اے نہ، ایسا ہنگ کتا۔ نیتا میں بند، سسٹم خراب بی۔ نیتا ما بند، لائبہ بند۔ لائبہ بہ بند۔ لائبہ بند۔ Close the room. Cancel. Close the room بکنانے پاک بند بی۔ بند بی گندے تاو۔ اسے شو در ریت کے؟ ما ان انگا در نیت کے۔ انگا لائبہ۔ مکافات ہے واجہ۔ ایسا، ایسا سجہ خراب بیت قسم، یہ نکارے کم بات۔ منی حال درو، منی حال درو مام جان بد دعائی ہو۔ مام جان تو بد دعائی نہ کتا نا؟ نی کس گپا نے چتے توکا۔ چتے لاپا خیر گپا۔ بخشی وتا گار کو۔ ما چی کنے قسم ایشی مارا بزگ کو ایر کڑے۔ چارگ لوٹی انٹرنیٹ پنگے ادے او دے۔ بندی بیا فکر شہر بی بندی بیا ما لیب توکا لیب بندی فکر کن۔ کنگ سرخوش تو کئے؟ یہ جاوید ایں، جاوید چہ شہرستان رودیگ۔ نزیکی نگور و بریس۔ لکھتی مسکین سر خوشن دیگه۔ تو چی کنے لیبا ہے؟ ما لیبا ہے، ہاں نا۔ کس نہیں۔ پانچ نفر ہیں، ما صبر شما بکنے، اے زون بلائیں کسان۔ زون یہ شما تر بپٹے نہیں کسے۔ اے بلائیں ماپے۔ کس ظاہر نہیں۔ مام جان لکھتا شما منا نبو ہمشی نا۔ راست گوشی ہمشی نبرگاں گوشی ما چو بیتے۔ بلے گو میں یعنی پابجی یہ ٹینگاں گو مصیبت کوڑے۔ مصیبت ایں ما ادا بلوچستان تو کو پابجی ہم متون استریم بکنن دگہ لیب جان دم۔ واللہ۔ ما ادا کل آتی ہے انٹرنیٹ ایلان ماسکی نہ لوٹے، بلے ہمینچو بھی لیب بچلا۔ آؤ نا۔ دگہ نا، من واللہ روم ایلان ماسک کیر کنے، حداقل منے کہ روم توکا لیبا نیا، ما اشکر روگ چاروک، منے بوشت لیب توکا نا۔ آؤ۔ ایسا ہچ ظلم ویڑے۔ نہیں، مخصوص طرف دا کشتگ ہمیں کہ تو لائیو جتا۔ شر واقعی، انی منا مکشتینی، یہ مولی چوشی شما درو لائیو چارگ، زان کیا ما چارگ، کجے نے کیا کجا نہیں۔ بچہ۔ ما تا سو بھی بات بنند دا لوت بکنا، قسم نگند دا بلے نمی۔ منی چیئے ڈسکنیکٹ تر پدا واصل بھی برے۔ روم کشتے شد۔ اچھا، اشکی تو وتی اسکرین ریکارڈ کن، من اچ مچارے۔ ہاں، اشکی تو اسکرین ریکارڈ بھی؟ ما نہ، ما گوشے سرا نہ، لیپ ٹاپ سرا نہ، ما اسکرین ریکارڈ بتا دے ترا۔ گوشے نہ بھی نہیں۔ کیپچر کارت زیر زبر رے۔ Match is still in progress. Match لچی لاپے نہ گوشی تو شوت نہ کنے نی۔ کیپچر کارت چینج کئے، کئے؟ کیپچر کارت مان یک کلوٹا تو واسطے یک پورتے، چو بھی یک کچ لگی تھی یو ایس بی والا ہے پدا نا۔ بلے چیئے گے، یک دیم ایچ ڈی ایم آئی لگی تھی، انے میں یو ایس بی۔ اما لوٹا یو ایس بی۔ 700 خوردے، اما 800، 700، 700 خوردے، اما نکا۔ ہاں، تو گوشی ارزان تر نہ با؟ گوشی منگش ارزان تر بی بی۔ ما چارگ ءَ داں۔ گوشی دگہ تصویر انتقال داں لیپ ٹاپ۔ منا جنید جات یک کہ آئے شہید بی۔ وائے۔ وائے چی ہے؟ من زاناں چی کناں؟ من کہاں شمے ہمے چیا چہ شمارا چاراں بہتر ہے یار۔ برو ہما حساب بار وڑی کنے بس بے مار بچار۔ لائیو پیش دار۔ یہ رنگ بعد ما ابری رو اشی توکا بعد در بیاں پد برو آدگر توکا۔ درست بست بس تئی گو یک کیا شپو کمائی چالو ہے۔ تئی کا ہے؟ میں نوبے لیب تو لوٹے پیش بدے۔ بلے گپ منی خیال توکا دگہ چیز دے۔ ہاں۔ من است لیپ ٹاپ سرا آیاں، آ دگہ چی سرا آیاں، موبائل سرا، پمشکہ من نیارگیں شمے کرا۔ بلے، بلے، آو مشکل ہے ہمیشہ۔ آو گپ ہمیشہ لکھتگی شے، چی لکھتگی نام ہے۔ آو دیوائس پارک کا۔ گرک باتی۔ سر، یہ دگہ چی روم ایر کناں گڑا زانے چی شان درستان ہمیں کمپیوٹر پلیئر۔ آؤ نا، حتما انی کلون سنگت پنگت درو کو کامپیوٹر پلیئر۔ ایرانی کوتی بازیں نے موبائل سر رو۔ نزاناں، شاید مثلاً کامپیوٹر پلیئر ہم باز ببن، شاید بی۔ مولی بس آبروش اولی سر لیب ہے۔ اتنا شو دے گا۔ اے منا بگند، منا 700 متری آ چہ منا جنا۔ صحیح کار ہے، کنا۔ من لیب نزانگا۔ بلے گپ اش ہچ لیب نہ روگیں۔ دگہ راہے ہاں، ما ادا چہ وتی چیاں چہ موبائلاں چہ کائیں۔ برو ترا کیپچر کارڈ تو مجھے وہاں سے کپی یا وڑ پیشی دار۔ حالا دے، یہ DNS شما جانے کہ DNS ہے نا؟ شما اگہ کسی DNS جنگی، حتما DNS بلیک کہ ادا ہم دگر استفادہ بکنن، ہم من چارانی۔ جنید چہ منا پروتریں۔ خیر، موبائل ایپاں چہ من کایاں، بلے موبائل ایپ گپ اشیں، پدا من اشی توکا نی۔ چیاں؟ آنی نیارگی کلن ترا لیبا میں پیش ندارگی لیپ ٹاپ سرا؟ اے نہ، لیبا لکھگیں، اسی لمیٹ لکھگیں، چیئے مشکل کنگیں۔ باید ایشی پدا میدان چہ در بیایاں، تاکہ پدا وہ موبائل توک بیاں، چو پدا موبائل نیارگی نی شومجت۔ اے سنگتاں، مئے خوشگلی دیما بچارے و شما بری۔ اشکی دلاں، اشکی تو کجا کوپ کتا؟ ما کامپ کتا جگر، کوپ۔ ما ٹپتگاں۔ ایک ما زنگ جنگے۔ ہاں۔ تو زنگ مجے، من رو لائیو لاپ موبائل آنگو۔ چیا؟ نہ، آوڑا لائیو چاراں۔ نی من کجا برو؟ روم چارگ نہ با؟ بیا، شوڑا ما چی بکناں نی؟ روم بھی چارگ نہ با؟ ہاں۔ شر، من گوشت چار موبائل سر اگہ ٹیم بیت، پدا رین اگہ ٹیم نہ کٹت انچکا۔ نہ، ما موبائل سر کائیں چکرا۔ اڑے یہ کوٹی پہ دگہ کے؟ ہاو نا۔ بجنی چارج تے لائیو کوٹی۔ شر۔ شپوک رفت بہ فنا۔ اے، شپوکاں جاتے۔ اشکی۔ شپوک۔ یہ چکرے انشاءاللہ شر ایں، یہ چکرے روم بھی۔ کاسٹ۔ تو لوٹے من چہ دگہ راہی ءَ بجنے۔ او بی۔ بچکاں گروپ سنگت مان نے۔ اچھا۔